السلام علیکم، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل زریر خان۔ اڄ آئے ودے ہیں بیٹ عالم۔ بیٹ عالم ٻہوں وݙی اتھاں آبادیاں ہن۔ اتھاں استاد ٻہوں وݙیاں آبادیاں ہن ایں ملک۔ اتھاں پہلے ٻہوں ساریاں وستیاں ہن، ٻہوں آبادیاں ہن۔ اے سپر ٻدھیا پئے، اتھاں سیلاب آیا، دریا آیا تے سپر دے افتتاح سردار عثمان خان بزدار صاحب کرا ڳئے ہن۔ کٹاؤ کی روک تھام۔ اوئے اوئے استاد جی۔ اے سپر ٻدھیا پئے، باقی چودھاروں پاݨی ہے۔ اتھاں تقریباً کوئی کئی سو وستی، کوئی سو آبادی، ہر قوم دے بندے اتھاں رہندے ہن۔ ایں ٹائم کجھ نہیں رہ ڳئی۔ بھائی جان، کتھاں آئے ہو تسیں؟ بھائی جان، سیر تفریح واسطے آئے ہو یا اے افسوس کرݨ آئے ہو؟ دریا دا بندہ ہے۔ دریا دا بندہ ہے۔ بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کتھاں دے ہو تساں؟ اے مایوس تھئے ودن شودے۔ دریا ہے، پاݨی ہے، سیلاب، گھر لڑھ ڳئن۔ اساں آکھیا یار، تیݙی کوئی ہمدردی کروں، کوئی تعاون کروں، کوئی پیسہ ݙیوں تیکوں، کوئی گھر بݨا ݙیوں تیکوں۔ لیکن اوں شاید ڳالھ ہی نہیں سݨی۔ ڳالھ نہیں سݨی۔ او زیادہ پریشان، اللہ اوندیاں پریشانیاں دور کرسی، انشاءاللہ، انشاءاللہ۔ توں ماحول نہیں استاد، توں اپݨی وی آئی پی ماحول بݨیا پئے ایں ٹائم۔ بہرحال، او تے انہاں دی نصیب قسمت جو آبادیاں ہن، گھر ہن، وصلاں ہن، فصلاں ہن، جیڑھی شے او تے تباہ تھی ڳئے۔ لیکن ایں ٹائم سیر و تفریح واسطے بہترین، بہترین، بہترین جاہ ہے۔ تساں آؤ، اتھاں ماحول پسند تہاکوں تھیسی، آوسی، میرا مطلب ہے۔ بہترین جگہ ہے، پاݨی کھڑا ہے، ٹھڈ ہے اتھاں۔ ویسے تو ٻہوں گرم ہے، موسم اتنا گرم ہے، لیکن اتھاں آ کے ویسے نہ ضرور تساں۔ موسم۔ دریا ݙکھاؤ، سارے ماحول ݙکھاؤ۔ اے اساں تہاکوں دریا ݙکھلیندے پئے، پروں جو ہے دریا ہے، پاݨی وی پاݨی ہے۔ گھر دا نام و نشان نہیں رہ ڳیا اتھاں۔ فصلاں صرف دور دور تک ہوندا صرف۔ کݙو کشے کائنی، کوئی درخت کائنی۔ افسوس ہی تھیندے، بہرحال او اساں کیا کر سڳدے ہیں۔ اے تے اوں کائنات دے مالک کوں پتہ کیا راز ہے۔ اوں کیڑھی وجہ کنے انہیں کوں اٹھا لیا سی، پاݨی ہے، سیلاب ہے، انہیں دا کوئی پیپر کنے فیل تھئے، امتحان ݙت کیتے سی، یا کوئی ناراضگی تھئی ہے، ناویں دے پیپر اوکھے ہن۔ یا ایں کنے کوئی چنڳی اے وی تھی سڳدے کوئی ایں کنے اچھی شے اوں انسان کوں ݙیوݨ چاہندا ہے۔ لیکن جیڑھے بندے پہلے کنے اتھاں رہندے پئن، او تے میں تے اللہ پیارے تھی ڳئے ہوسن۔ بہرحال، ماحول وی آئی پی ہے یار، میکوں تے ٻہوں پسند ہے۔ شام the time ہے، تقریباً 5 وڄ کنے کوئی 40، 45، 48، 47 منٹ ہن، 50 منٹ آکھ سڳدے ہو۔ وی آئی پی ماحول ہے۔ اے جھیل نما بݨی کھڑی ہے، بڑی دور کنے ویندن کوئی لوگ جھیل ݙیکھݨ، اتھاں فری جھیل بݨی پئی۔ دھاں نہ، دھاں گرم پاݨی ٻہوں وݙا ہوسی۔ اتھاں دھاوݨا نہیں۔ اے ݙیکھ تاں چیک کر۔ اے واسطے دکان ہے۔ ہاں، ککڑ بندہ جھلی ٻیٹھے وے۔ کیڑھا ککڑ؟ اصیل ہوندا، کیا ہوندا یار؟ اے نہیں، پچھوں۔ پچھ جو ہاں، اصیل ہی۔ ہک ککڑ تاں اصیل ککڑ ہی آہدن۔ جیڑھا فیض ککڑ بھڑݨا رہ ڳیا، او ایں ٹائم اتھاں ہی ہے۔ اگر ݙیکھݨ چاہندے ہو، ویڈیو ݙیکھ سڳدے ہو۔ ہائے۔ استاد دھیان کرے۔ نہیں، استاد سڳدے کٹھے ہوئے۔ واہ استاد، ککڑ تے وی آئی پی رکھی پیو۔ اے اتھاں پاݨی ہے ٻہوں، پہلے تے اتھاں کجھ پاݨی دا نام نشان کائنی، ہݨ وستی دا نام نشان کائنی۔ اے بیٹ عالم آکھیا ویندے۔ یعنی کہ بیٹ عالم ہے، اتھاں قوماں تے زیادہ ہوسن نا؟ کتنا قوماں ہن اتھاں؟ میں اتھاں رہائشی ہاں۔ کوئی تساں کہیں قوم دا ناں تے گھن سڳدے ہیں۔ اچھا، اے جیڑھے جھمبرے دے آکھݨے، اے کیڑھی قوم دے بندے ہن؟ پتہ۔ بھائی جان، میرے کٹھے ہک بندہ آیا، اوہدے ہک کشتہ کھڑے ہوئے۔ قوم شوم نہ ݙسا اپݨے۔ نہ، قوم کیوں ݙساں؟ اگر کوئی بندہ امداد کرݨ چاہندے یا رابطہ کرے، نمبر ݙے سو اپݨا۔ تے اتھاں آ سڳدے ہو تساں۔ میں نمبر ݙے سو استاد۔ نہیں، نہیں، میں نمبر نہیں ݙے سڳدا۔ تساں خود آ کے اتھاں ݙیکھسو۔ جیڑھے بندے اتھاں ݙیکھ سڳدے، اے بندہ تو ݙکھانا۔ ٻولیندا ودے۔ نہیں، نہیں، سوری یار، اے مچھی پکڑیندا ودے۔ ہاں استاد، پاݨی پینا، ٹھڈا ٹھڈا پاݨی ہے۔ تے ماحول زبردست ہے، جھولا نلکے، جھولا نلکے، جھولا۔ ماحول زبردست ہے۔ کیویں ہے پاݨی، ٹھڈا ہے استاد؟ دریا دا پاݨی۔ اوئے، سبزے دے وچ جیڑھی ویڈیو۔ برف ہے وچ۔ آدھے پئے برف اے کائنی گھندے۔ برف کہیں زیادہ ٹھڈا ہے۔ ہاں۔ کیا بات ہے۔ اے سارے مہمان آ ڳئے خیر نال۔ صاحب، دریا کیڑھا ہے؟ دریا ہے۔ اے بیٹ عالم ہے۔ اچھا۔ ٹھیک ہے۔ اے اسیں اڄ بیٹھے ہوئے ہیں اتھاں۔ مچھی کیڑھی ہوندی ہے تہاݙے کنے؟ تہاݙی مچھی کیڑھی کیڑھی مچھی ہوندی ہے تہاݙے کنے؟ بڑے بھائی، کیڑھے ملک ہے، کیڑھی کیڑھی مچھی ہوندی ہے تہاݙے کنے؟ ایندی بڑا کھڑا۔ نہ، نہ، مچھی دا ناں کیا ہے یار؟ سنگارا، ملی، مجاہد، ڈنڈرا۔ بس، اے پیور دیسی، یعنی کہ دریا دیاں ہوئیاں۔ ریٹ کیا لئی پئے ہو اتھاں؟ بڑے بھائی۔ بڑے بھائی نہیں، اے بݨاؤ تساں سب۔ سا کیا سٹائل ہے تیرا۔ میں تے پہلی واری دا پیا مچھی کوں بݨاوݨ دا طریقہ ہی، میں انہیں اݙا نہیں ہوندا یار۔ اے کیا بات ہے۔ اے اصل اتھاں تے جو رہ ڳئے نا۔ مچھی تو انہاں الویں ہوسن۔ بھلے اڄ آؤں مہمان ہن یا کائے نا۔ اچھا، اے اڄ مچھی۔ نہ، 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 اس طرح کھانے ویڈیو بݨاوݨا یار۔ بڑے بھائی، تیری وجہ کہ میں آکھیا نہیں آ یار۔ مچھی دے بڑا کھڑا لا۔ اے مچھیاں تے نہیں آ، دیسی استاد، نیٹ تے تو فائدہ ہی بھی۔ استاد جی، کیا بات ہے۔ اگر کہیں کوں پتہ لڳ ڳیا مچھی دا بݨاوݨ دا طریقہ دا۔ گھر نہ رہݨ ݙینا۔ تے ہائی پڑنسی کاراں، جیپاں، جہاز، اتنے ہیلی کاپٹر۔ تیرے واسطے اے ہائی پڑنسی کپڑے، اے سونے دیاں گھڑیاں ہوسن، اے چھوٹی موٹی گھڑی کینا ہوسی بھاجی۔ پینٹ شرٹ ݙتی ویسی، کوئی پینٹ شرٹ، کالا چشمہ۔ ہے، استاد جی، تیری تے ڳالھ وی ہوسی۔ کلر ہی ہو رہا ہے ویسے، او تھیندا ہے چینج۔ کوشش کرو۔ او تیرے نال او پاؤ، انہاں نال کیا ہوندا، ٻیا سسٹم ہوندا نہیں؟ ہاں۔ اڄ کل جدید ٹیکنالوجی ہے۔ ہاں، کھویسن پلیسن رنگ ہی چینج تھیسی استاد جی تیرا۔ اے تاں مترا میں دسی تیکوں۔ صحیح، تیری ڳالھ وی اتھے نہ سݨیسن تیکوں۔ سکون دے سڄی ویڈیو دریا دی۔ کیا محسوس کرنا استاد جی؟ جی ہاں، اچھا، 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 آ جانا۔ نہیں آئے بیٹھے ہیں، پیور دیسی مچھی ہے دریا دی۔ پتہ نہیں کتنی گھریں کوں کراس۔ سعید ہے سارا، سنگتی بھرا سارا۔ ہک سارا سنگتی ہے ݙاڈھا، او سارے دعوت کیتی پیا، جیندے وچ الحمدللہ اساں ہی شامل ہیں۔ ماشاءاللہ۔